السلام علیکم تماشابینان ارجمند. برنامه نوبتی دانش سپر به یکی از موضوعهای برشیده شده است که جامعه جهانی را به تشویش آورده است و جامعه جهانی بر ضد این ظهورات نامطلوب مبارزه برده ایستادند. موضوع چنین است: اکستریمیسم اسلامی، تشکیلات ها، گروه های رادیکالی و اشتراک آنها در خرید و فروش آدم‌ها. در برنامه اشتراک دارند گلچهره مرادووا، مدیر کافدره سیاست شناسی دانشگاه دولتی کولوب، و اطراف همین موضوع گلچهره سخن میکنند. و این لحظه ما پرسش تلویزیونی داریم اوید همین موضوع، بعد صحبت خود را اوید همین موضوع ادامه میدیم. مرحبا. من تو شورای خیلی میفهمم که بیشتر اونهایی با همین رویه ها منصوب میشوند، وارد میشوند که اونها پیش از همه با ارزش ارزان با وطن دولت خود خدمت نکردند. اینا فقط میخواهند که گویا که دین اسلام در جهان حکمران سازند، ولی اونها حق و حقوق از نام دین اسلام برآمد کردن را هم ندارند. اسلام حقیقی که ما مثلا ما مسلمانیم الحمدلله، اون چیزی را که ما مثل به طور واقعی اسلام طرفداری میکنیم و در دین مبین اسلام هستیم، اونها این عقیده واقعی که قرآن و حدیث پیغمبر اینو طلب میکنن، اونها اینا طرفدار نیستن. اینا فقط برای مقصدهای سیاسی خودشون میخوان که همین دین وای کنن. اونهایی که با این رویه ها مثلا داخل میشوند و طرفدار من همین اکستریمیسم اسلامی هستند، برای اونها ارزش وطن، مادر، کشور یا که خدمت به وطن یگان وای نداره. با اندیشه من این اسلامی یک تروریسم است، یک چه کردن یعنی دین ویران کردن دین اسلام است. با عقیده من همین است. با اندیشه شخصی من مثلا یک آدمی که خودش انرژی داره دبر میکفونه مره اکستریمیسم میگن. اکستریمیسم امیر معنی داره. دیگه نمیدونم بعد دیگه معنی چی میگن. اگر اندیشه من ترزا رو گیره گفته بود جایی که سخن درباره صلح میرود، من حتما اونجا اشتراک میکنم و اون با همایی و جمع آمده که بر ضد جنگ سخن میرود من رو دعوت نکنید. ببینید چقدر مفهوم، یعنی صلح چیست، جنگ چیست. وقتی گروه ها از اکستریمیسم و از دیگر گروه ها میگوییم افراطگرایی، این همه مفهوم جنگ، شوراندازی، ولوله را دارد که منافع به یگان شخصیت نمیرساند بجز یک چیز: خون ریختن، ناحق، عموما گیریم سوزاندن، خراب کردن، دیگر منفعتی ندارد. و اون نفر منفعت بردار است فکر میکنم او شاید دیوانه باشد، سالم نیست که مردم رو با هم میگیراند. من هم چون یک شهروند همین جمهوری تویسون همین رو میفهمم که همین با معنای افراطگر یعنی اغواگر بین خلقها حساب میکنم. روزها یکی از مسئله های نظررسی زمان معاصر این سرعتیابی اکستریمیسم دینی و تروریسم می باشد که تمام جهان را به لرزه آورده است و گرویدن جوانان، شامل شدن جوانان به چنین گروه های افراطگرایی. امروز ما برنامه تلویزیونی را دیدیم، بسیار مردم اویدی مفهوم اکستریمیسم، تروریسم فکرهای مختلف بیان کردن. میخواهم روشنی اندازم که اکستریمیسم از تروریسم چه فرق دارد. اول پیش از اکستریمیسم رادیکالیسم، تندگرایی موجود است که این پیروی و دستگیری کردن عقیده های یک طرفه و تحمل ناپذیر که این عقیده ها یگان سازش را اعتراف نمی کنند و یگان مکالمه راضی نیستند، فقط در فکر خودشان، در فکرهای خرابکاری و ویرانکاری. پس از آن آهسته آهسته رادیکالیسم به اکستریمیسم برده می رساند و اکستریمیسم به زبان تاجیکی خیلی که امروز در رسانه ها میگن افراطگرایی است. اکستریمیسم این یک عملیات، یک فعالیت افراطی شخصانی واقعی و حقوقی که بر ضد دولت، بر ضد یگان ساخت سیاسی با برانگیختن نزاع، ماجراها، بدبینی اجتماعی، مذهبی عملی می شود و مقصد اساسی آنها دیگر کردن ساخت کانستیتوسیونی و غصب حاکمیت می باشد. و تروریسم باشد
аз калимаи юнонӣ гирифта шуда маънояш тарс даҳшат буда. терроризм ин шакли ниҳоӣ ва ниҳоят хатарноки ифродгароӣ дар миқёси ҷаҳонӣ ва динӣ мебошад. маълума биёд хуб мешавад ин лаҳза мо гузориши телевизионӣ омода кардем тамошо кунем баъд суҳбати худро атрофи ин гузориш идома диҳем. марҳамат. айниддин холов сокини деҳаи чорбоғи ноҳияи восе баъди 10 соли муҳоҷират аз хориҷи кишвар соли гузашта ба ватан баргашт. дар ин солҳо айниддин дар ҷумҳурии исломии Эрон, Покистону Афғонистон қарор дошт. аз рӯи гуфти айниддин мақсади сафари ӯ ба хориҷи кишвар ин талаби илм буд. дар Эрон будем, шиао буда. мисол мегирем, мо мешнавем ки мардум ки маълумот надоранд, мо аввалан гуфтем ки дар инҷо хонда будем, нагуфтем ки алон мегӯем ки хонда будем, мо огоҳ будем. вақте ки ақида надоранд мераванд, мега хай ҳаст нест ҳамин чи мазҳаби рост дуруст ҳамин мазҳаби шиа аст, ӯ шиа мешавад. дар Покистон ки мераванд маълумот надоранд, қодиёнӣ мегӯянд ки мисол мегирем Муҳаммад Резои қодиёниро онро пайғамбар медонам, аз пайрави он мекунам. мо хондагӣ будем, мисол мегирем чи дар масҷид будем, чи дар мадрасаҳои Покистон маълумот доштем, дар инҷо дар пеши домлоҳо инҷа хондем, дар мадрасаи Душанбе хонда будем, маълумот доштем ва рафтем шикори онҳо наштем. дар бораи экстремизми исломӣ айниддин гуфт ки ӯ маълумот надорад. дар 3 соли ахир дар мадрасаҳои покистонӣ хондам. пеш аз он гуфтам ки дар масҷидҳо хондем буд ки онҳо дар он ҷо мақсад ман буд. дар мадрасаҳое ки мисол мегӯем таҳти назорат кунем, мақсад давлат намегузорад, мақсад ҳар хела чӣ шавад, фақат дарсшона мегӯянд аз паси кори худ. шахсоне ки дар хориҷи кишвар таҳсил намуданд, рӯйхати онҳо дар қайди бахши кор бо дини мақомоти иҷроии ҳокимияти давлатии ноҳия мавҷуд мебошад. дар ин рӯйхат аз ноҳияи восе 64 нафар ба қайд гирифта шудаанд. аз ноҳияи восе 67 нафар дар хориҷи кишвар дар Эрону, Мисру, Туркияу Покистон дига давлатҳо хонданд. ҳамаашон баргаштанд хушбахтона. фақат 2 нафар аз ҷамъияти деҳотии Тугарак то ҳол барнагашта-аст. лекин нисбати ниҳо ҳам чанд маротиба мо бо падару модарои ниҳо суҳбат кардем, вохӯрдем, ваъда доданд ки мо то охири сола ёра бармегардонем. ҳикматлӯ Абдукаримов мудири ин бахш аст. андешаҳои ӯ нисбат ба экстремизми исломӣ чунин аст. нисбати экстремизм, терроризм, ифродгало, салафия, ҳизби наҳзат ки ислом ки имрӯз ба ҳамаи нами яъне ки ин гурӯҳҳо ба ислом ягон дахолат надоранд. ё ҳамаш ҳамо ваҳшонае ки имрӯз на дар сарашон на саводи динӣ на саводи дунявӣ доранд ки фақат барои фреб, барои нами чи дидавдан ягон дидем ки ваҳшиёна одаморо ба қатл мекушанд ки ё ягон майда ба дину исломи мо ягон дахолат надоранд. экстремизми исломӣ чӣ аст ва дар Тоҷикистон чӣ ҷавобгарӣ дорад? мувофиқи қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи мубориза бар зидди экстремизм ин изҳори фаъолияти ифротии шахсони ҳуқуқӣ ва воқеӣ ба даъвати нооромӣ, дигаркунии сохти конститутсионӣ дар давлат, ғасби ҳокимият ва тасарруфи салоҳияти ҳокимият, ангезонидани нажодпарастӣ, миллатгароӣ, бадбинии иҷтимоӣ ва диниву мазҳабӣ мебошад. экстремизми динӣ бошад, тавре ки ба мо шумо маълум аст, дар роҳи ноил гаштан ба ҳамин ҳадафҳо дар таҳти ниқоби дин амал кардани гурӯҳҳо ё шахсони алоҳидаро дар назар дорад. яъне дин ё мазҳаб дар ин ҷо ҳамчун ниқоб истифода бурда мешавад ва дар асл мақсади аслӣ ғасб кардани ҳокимият, тағйир додани сохти конститутсионии давлат, барангехтани кинаву адовати нажодию, миллию, динию мазҳабиро дар назар дорад. бо мақсади пешгирӣ намудани шомилшавии ҷавонон ба гурӯҳҳои экстремизми исломӣ бо иштироки имомхатибони масҷидҳои ҷомеъ аз тарафи бахши кор бо дин дар ҷамоатҳои деҳот семинарҳо гузаронида мешаванд. ин семинар дар ҷамоати деҳоти ба номи Вайсов мебошад. мақсади мо фақат ҳамин ҷавононро фаҳмондан, яъне пешгирӣ кардан аз майлшавӣ онҳо ба дигар ҳизбу ҳаракатҳо ва равияҳое ки мисол ба ҷамъият ба ҷомеа зиён меорад. айниддин холов баъди бозгашт аз хориҷи кишвар дар ватан шуғли посбониро интихоб намуд.
با معلومات 10 ساله گرفته‌اش در خارج کشور در مرکز ناحیه در مغازه پاسبان شده کار میکند. از این گزارش معلوم می شود که خیلی که دیدین عین دین یک شهروند تاجیکستان در پاکستان تعلیمات دینی گرفته است و درباره عموما مفهوم اکستریمیسم هیچ تصورات ندارد، چون که آنها در زیر نقاب دینی همین شهروندان بخصوص خارجیان را پیوسته مشق و تمرین میکنند، لیکن مقصد و اصلی آن رو که این اکستریمیسم است، این یک جنایت است، این یک خطر تهدید است، با آنها نمیفهمونند. بنابراین اکثریت جوانانی که به گروه های اکستریمیستی داخل میشوند آنها خودشان هم نمیفهمند که اکستریمیسم چیست و مقصد این تبلیغگران جهاد است چیست، چون که آنها بسیار یک تبلیغگران کسبی هستند و با یک شیوه ساده و تاثیرناک جوانان را از وضعیت اقتصادی اجتماعیشان از سبب محدود بودن دانش‌های دینی و دنیویشان استفاده برده در زیر نقاب دین آنها را به این گروه ها شامل میکنند و بسیارتر جوانانی میبینند که بسیارتر جوانان ما توسط مهاجرت مهنتی به گروه های افراطگرایی شامل میشوند. معلومه همینجا وقتی که ما پرسش شدیم در صحبت گفتن که دو راه هست، یکی راه سیاحت، با مقصد سیاحت میروند، دوم با مقصد تجارت. بله درست. انا این موضوع امروزه ما که اکستریمیسم دینی و تشکیلات های اکستریمیستی در خرید و فروش آدم، خیلی که ما در این مسئله آید خرید و فروش آدم گپ زدیم، بخصوص امروز تبلیغگران و همین خیلی تشکیلات های پنهانی تروریستی هستند که جوانانی که تجربه کافی روزگار ندارند، دانش مکمل ندارند و با سطح زندگیشان پست است و به دشواری ها دچار میشوند، آنها همین شخصان را با گروه طریق تبلیغات و بعضا طریق خرید و فروش هم، خیلی که ما گفتیم در بین اینها شخصان مخصوصی خودشون هست، از بین تاجیک‌ها است که یک گروه جوانانی که میبینن که سرگردان و سرسانند در مهاجرت، آنها را به خود جلب کرده به چنین گروه ها به چنین تشکیلات ها میفروشند. یا بعضا وقت جوانان دیده و دانسته از سبب آنکه قرضدار هستند، شرایط زندگیشان ویران است، بر عوض یک مبلغ معین به همین گروه های افراطگرایی شامل می شوند و فکر نمی کنند که آینده آنها چطور انجام میده. درست امروز بعضی آدمان طریقی که به سیاحت می روند به ترکیه، به روسیه و بعضیشان با راه تجارت به این گروه های افراطگرایی شامل می شوند. بله معلم، این لحظه سوال است از جانب تماشابینان ما آماده کردیم، بیاد خوبترش به سوال های تماشابین پاسخ میگیم. مرحمت، سوال اول. امروز جامعه ما رو یک وبای روز این افراطگرایی، هر گونه حرکت های انفرادی فرا گرفته است. یک سوال پیدا می شود که ما همه اهل حنفی هستیم تاجیکان، همین گروه های افراطگرا از کجا سرچشمه میگیرند؟ با اینها کی مبلغ گذاری میکند؟ باید قید کرد که تروریسم و اکستریمیسم یگان پدیده نو نیست، این از تاریخ کهن دارد و اینها بودند، فقط امروز در عصر 21 آن به اوج اعلای خودش رسیده است و سرچشمه اساسی تأسیس یابی گروه های افراطگرایی این کارگردان های خارجی می باشد، یعنی ممالک خارجی است که همین یک گروه آدمان را مبلغ گذاری کرده میخواهند در داخل دولت های مسلمانی با نقاب دینی همین در بین مذهب ها جنگ انداخته، از این به مقصدهای سیاسی، به مقصدهای معین سیاسی خود نائل شوند و مقصدهای اقتصادی، مبلغهای درآمدهای کلان هنگفت گیرند. و باید گفت که عین حال از روی معلومات در دنیا زیاده از 500 سازمان‌های گروه‌های افراطگرایی پنهانی عمل می‌کنند و آنها البته گفتم از طرف خواجگان غربی مبلغ گذاری کرده می‌شوند و این تبلیغگرانی مخصوص با روانشناسان تبلیغگرانی کسبی هستند که این گروه‌ها را در همه مملکت‌ها تأسیس داده با همین جوانانی که تجربه کافی روزگار ندارند، دانشی یک مکمل دینی و دنیوی ندارند و از
проблемаҳои вазъи сатҳи иқтисодӣ, иҷтимоӣ, қашшоқӣ, бекорӣ, муҳоҷиратро истифода бурда чунин ҷавононро ба гурӯҳҳои инҷо маълума ифродгароӣ гуфтан ҷалб мумкин аст ки мекунанд. аксари ҷавонони мо вақте ки муҳоҷират мераванд муҳоҷирати Россия мераванд амуса. бале дар ин ҷо коршиносон бар он ақидаанд ки ҷавонони тоҷик дар нисбат ба Тоҷикистон дар муҳоҷират бисёртар мазҳабӣ мешаванд. Дар он ҷо ҳамин масъалаи мазҳабу дин яке аз масъалаҳои муҳим дар байни муҳоҷирон аст. вақте ки онҳо ба намоз мераванд, ба намози ҷумъа дар ҳамун масҷидҳо, чӣ хеле ки дар ҳамунҷо як муовини раиси идораи мусулмонони Русия гуфт мо имконият надорем ки ҳамаи ҳамун мусулмононро дар масҷид ҷамъ кунем. бисёри онҳо дар берун, даҳҳо ҳазор нафар берун аз масҷид чӣ намоз мехонанд ки бахусус таблиғгарон дар байни ана ҳамун дар берун вақте ки ҷомеа ҷамъ мешавад тафаккури онҳоро шустушӯ мекунанд. вақте ки мебинанд ки дар берун шароити зиндагии онҳо паста ё дониши хуби казоӣ надоранд, онҳо ҷавононро ба гурӯҳҳои ифродгарӣ ҷалб мекунанд ба мисле ки шумо ҳомии мусулмонон ҳастед. шумо агар ба ин гурӯҳҳо агар ки дохил шуден шумо интиқом мегирен. бале маълума ман фикр мекунам ки ҳама ин аз бесаводӣ мешавад. мисол мазҳаби ҳанафӣ ки мазҳаби тоҷикон аст, мусулмонони тоҷикон дар бораи мазҳаби худшон мумкин маълумоти хуб ки надоранд баъд ҳамун гурӯҳҳода ҳамроҳ мешаванд. ҳаминам таъсир мекунад. бале ин таъсири якум омили аввале ки сабаби гаравидани ҷавонон аст ин надоштани дониши казоӣ ҳам динӣ ҳам дунявӣ. бинобар ин хуб мешуд ки тавассути васоити ахбори умма имрӯз дар ҳама вохӯрии суҳбатҳо бо ҷавонон бояд оиди мазҳаби ҳанафӣ сухан кардан дар кор оиди ки бале маълума саволи дима мешунавем. бале оё дар тоҷикистон қонун барои терроризм қабул шудааст ё не ё ягон намуди ҳуқуқбайронкунӣ ки терроризм ҳаст ягон қонунгузории ҷумҳурии тоҷикистон дар ягон қонунгузории ҷумҳурии тоҷикистон дард шудааст ё не? ҷумҳурии тоҷикистон барои мубориза бар зидди терроризм як қатор санадҳои меъёрии ҳуқуқӣ қабул кардааст. аз ҷумла якум ин моддаи шашуму ҳаштуми сарқонуни ҷумҳурии тоҷикистон аст ки дар он ҷо манъ будани ғасби мусаллаҳонаи давлатӣ. ғасби ҳокимият ин танҳо бо тариқи терроризм ва экстремизм мешавад ва ҳамин замина мешавад ки манъ будани фаъолияти экстремистиро нишон диҳад. дигар ин қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи мубориза бар зидди терроризм ки соли 2005 қабул шудааст, албатта ҳаст, 10 сол шуд ин фаъолият мекунад. дуюм соли 2007 қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи мубориза бар зидди экстремизм қабул шудааст. инчунин ҳаст консепсияи ягона оид бар зидди терроризм ва экстремизм. инчунин яке аз санадҳои меъёрии ҳуқуқӣ ин кодекси ҷиноятии ҷумҳурии тоҷикистон дар боби 21 ки кирдорҳои террористӣ ва экстремистиро ҳамчун ҷинояти вазнин ва ниҳоят вазнин эътироф кардааст. ва инчунин боз як қарори суди олии ҷумҳурии тоҷикистон аз 30 марти соли 2006 аст ки ҳамаи ҳамин ташкилотҳои алқоида, толибон ва ғайраро ташкилот ва бисёр ташкилотҳои террористиро дар қаламрави ҷумҳурии тоҷикистон манъ кардааст. инчунин ба ин гурӯҳ ҷамъияти ансоруллоҳ, ҷараёни салафия ва нав ҳизби наҳзати ислом ҳамчун ташкилотҳои террористӣ чӣ карда шуданд, дониста шуданд ва фаъолияти онҳо манъ аст ва барои ин ба ҷавобгарӣ ҳатман кашида мешаванд. аз номи тамошобинон ҳамчунин дар сомонаи телевизиони мавҷудот ки дар интернет аст оиди ҳамин гузориш оиди ҳамин мавзӯъ саволҳо омадааст. мисол яке аз ҳамин савол чунин аст ки аммо кадом омилҳое ҳастанд ки аммо ҷавонон ба гурӯҳҳои ифротӣ дохил мешаванд. мисол вазъи иҷтимоии иқтисодӣ аст ё таъсири мазҳабӣ? дуруст, ҳардуяш ҳаст. ду омили асосӣ аст ки ҷавонон ба гурӯҳҳои ифротгароӣ шомил мешаванд. якум пеш аз ҳама ин паст будани вазъи иҷтимоии иқтисодии ҷавонон аст, бекорӣ, қашшоқӣ онҳоро ба муҳоҷират мебарад ва албатта омили дуюм ин омили динӣ аст. омили динӣ аст ки чӣ хеле ки ман гуфтам онҳо
گروه های تروریستی عموما تبلیغگران در زیر نقاب دینی جوانان رو به جهاد به همین گروه های اکستریمیستی، یعنی گفتن ممکن که دو عامل نمیشود، هم عامل دینی در اینجا رول مهم رو میبازد، عامل دینی همچون نقاب خدمت میکند برای رهایی یافتن از این پرابلم، لیکن عامل اساسی این وضع اقتصادی اجتماعی سواد کافی نداشتن و همه بله معلم. سوال دیگر، مقامات توجیه برای جلوگیری نمودن پیشگیری نمودن همون شامل شوی جوانان با گروه افراطی به اندیشه شما چه کارشناس باید کدام چهره‌ها رو اندیشه؟ امروز باید گفت که تمام جمهوری تاجیکستان، تمام مقامات ها، ساختارهای حکومتی دینی، همه امروز در تاجیکستان خیلی که شما می‌بینید طریق وسایل اخبار عامه بر ضد تروریسم مبارزه برده ایستادن و در بین جوانان و در بین تمام اهالی واخوری ها صحبت ها گذرانده ایستادن که تا جوانان را از این گروه های افراطگرایی جلوگرایی نمایند. لیکن باز یک چند مسئله را حل کردن لازم است که پیش از همه که ما گفتیم که جوانان طریق مهاجرت میروند، کاری ساختارهای خدمات مهاجرتی تاجیکستان را پرقوت کردن در کار. خیلی که ببینید در ازبکستان هر یک جماعت تا حتی هر یک محله حسابات میدهد به حکومت که چند نفر از جماعت به مهاجرت رفت، برای چی رفت و در کجا هست. اگر خوب میشد که در مقامات ما هم هر یک جماعت ها، محله ها، هر یک شهر و ناحیه چنین حسابات می‌نوشتن که از هر یک عائله چند نفر رفتن و کجا رفتن، کار خدمات مهاجرت داره در فدراسیون روسیه سر کردن در کار، در بین جوانان کارهای تشویقاتی تبلیغاتی پرزور کردن در کار. معلم یک سوال دیگه همچون کارشناس، چرا جوانان منطقه کلوب نظر به دیگر منطقه ها زیادترن شماره شد؟ حاضر از روی معلومات کارشناسان زیاده از 500 نفر جوانان تاجیکستان در گروه در جنگ‌های سوریه عراق شرکت می‌ورزند و امروز چنین هم عقیده هست که زیاده از 50% آن از منطقه کلوب هستند و من فکر میکنم که وضع اقتصادی اجتماعی منطقه کلوب نسبت به دیگر منطقه ها کمتر تشویش آورتر است و فکر میکنم که جوانان ما نسبت دیگر جوانان دیگر منطقه مذهبی تر هستند فکر میکنم. لیکن این معنی اون رو ندارد خود مثال ولایت ختلان منطقه کلوب کلان است، ممکن از همین سبب هم باشد، لیکن اینجا گناهگار کردن ممکن است اکثریت آنها از منطقه کلوب باشند. فکر میکنم از تمام منطقه های جمهوری هستند، لیکن درست میگن که زیاده از 50%. بله معلم، او جوانایی که حاضر حکومت هم چی کرده است که برگردونه همه جوانا را، نه که وقتی که جوانا برمیگردن تو کجا به زندگی معمولی چی میشه؟ درست است که امروز مقامات های حفظ حقوق، مقامات های قدرتی طریق تلویزیون هم چندین مراتب خود جناب عالی هم در برآمدهای خود تاکید کردند که جوانانی که به این گروه ها شامل شدند و پشیمان شدند و پس برمیگردند از جوابگری آزاد کرده میشن و حتی مثال هایش رو ما طریق تلویزیون دیدیم که از ولایت سوخت چند نفر برگشتن. لیکن من فکر میکنم که لیکن هستند جوانانی که چندین سالها در آنجا و سبب ناآرامی جامعه شدن، بعضی افراد آنها رو بخشیده نمیشود چون که آنها به جنایتکاری از حد زیاد دست زدن لیکن جوانانی که رفتن و پشیمان شدن و به اختیار خود یا خبر کردن اومده هم نتوانند تلاش ورزیدن و میخواهند پشیمان شدن و برگردن. البته پرزیدنت ما بسیار شخصی انسان دوست است و همه گناه آنها را بخشیده. بله یک چیز دیگر من اعلام میکنم، من 64 نفری که از ناحیه وسیع از خارج کشور برگردانده شدن از طرف شغل اهالی آنها به جای کار تامین کرده میشوند. حکومت این چیز نظارت کرده است، مثلا ناحیه وسیع بدگی به جای کار تامین شدگان. شما یکون چیز گفتنی؟ نه، من فقط گفتنی هستم که جوانان رو هشدار کردنی هستم که اگر خواهند که برای منفعت امروز و فردای ملت ما باید در اطراف سیاست خردمندانه پیشوای ملت امام علی رحمان متحد شده در برابر ارزش های دیگر صلح و ثبات و وحدت ملی خودمان را قدردانی کرده بجای به گروه های چنین گروه های افراطگرایی به کشتار و دهشت سر زدن یک تشبوس سازنده و بنیادکارانه را پیش گیریم و وطن عزیز. بله البته این تشبوس از طرف از کدام طرف سر می شود؟
تشبس از هر دو طرف. از هر دو طرف. بله، افراطگرا نه تنها شخصانی که در سوریه و عراق جنگ میکنن، افراطگرایی در داخل دولت هم دیده میشه. شخصانی که چونین مثال جوانان و شهروندان رو به همین گروه ها جلب میکنن. این یک نفر. دوم که شخصانی که غصب حاکمیت دارن در بین جامعه، بدبینی مذهبی، او شیعه مذهب است، ما سنی مذهبی هستیم، جریان های سلفیه، یعنی فقط افراطگرای اون شخصانی نیست که در سوریه. وقتی که اگر که افراطگرای اگر عقیده های افراطگرایان رو پیروی کردن، کمک کردن، این هم علاقه افراطگرایی هست. یا دیده و دانسته اگر که نه حزب‌های تروریستی رو من کردن، شامل شدن به آنها نیز این یک افراطگرایی حسابیده می شود. بنابراین افراطگرایی رو فقط ما نگاه در سوریه و عراق نیست، در داخل خود ما افراطگرایان رو پیدا کرده. بر البته آنها رو جزا نه، آنها رو تربیت کردن در کار، جوانان را از این راه پیشگیری کردن در کار، نه فقط با راهی مثال حبس کردن و یا جزا دادن، بلکه با راهی فهماندهی، با راهی تربیت، با راهی پیشگیری که تا که جوانان با گروه های افراطگرایی شامل نشوند. سلامت باشید. یک جهان تشکر معلمه برای اشتراک در این برنامه ما. تماشابینان ارجمند، این بود برنامه نوبتی دانش سپر. شما فکر و اندیشه های خود را می توانید طریق سامانه تلویزیونی مجازات که در اینترنت است ارسال نمایید. تا بازدید. سلامت باشید. سلامت باشید.